ئۆتكەندە نېمە دېدۇق؟ جۇڭگونىڭ پۈتۈن ئىقتىسادى باردى كەلدى شياڭگاڭغا باغلىنىشلىق، خوڭكوڭغا باغلىنىشلىق، ھەممە ئىش خوڭكوڭ ئارقىلىق، شياڭگاڭ ئارقىلىق بېجىرىلىدۇ. ئەگەر بۈگۈن شياڭگاڭ مۇستەقىل باج رايونى دېگەن مۇشۇنداق ئۈستۈنلۈكتىن ياكى مۇشۇنداق بېرىلگەن ھوقۇقتىن، ئامېرىكا قوشما شتاتلىرى بەرگەن مۇشۇ ھوقۇقتىن ئايرىلىپ قالغان كۈنى، ئۇ ۋاقىتتا جۇڭگو ھۆكۈمىتى سىزگە نېمە يېتىپ كېلىدۇ؟ بۈگۈن پايپېتەك بولۇۋاتقىنىڭىز مۇشۇغۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى سودا ۋەكىلى لەيتزېر 20 يىل بۇرۇنلا ھەل قىلىنىش كېرەك ئىدى، دېدى. دېمەك، يېقىندا شۇنداق دېگەن ئىدى. مەن سىلەرگە لېكسىيەدە سۆزلىدىممۇ، سۆزلىمىدىممۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ سودا ۋەكىلى لەيتزېر بۈگۈنكى مەسىلىلەر بۇنىڭدىن 20 يىل بۇرۇنلا ھەل قىلىنىشى كېرەك ئىدى، دېدى. بەلكى ئىراق ئۇرۇشى، بەلكى ئافغانىستان ئۇرۇشى مۇشۇنىڭغا پۇتى كاشاڭ بولغان بولۇشى مۇمكىن. ۋەتەنداشلار، مۇشۇنىڭغا پۇتى كاشاڭ بولغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا سەۋەب يوق. مەسىلەن، ۋاقىت، ۋاقىت كەتكەندە، ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ 20 يىل بۇرۇن ھەل قىلىنىدىغان جۇڭگو مەسىلىسى كېچىكىپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋىتى ئۇزۇندىن بېرى تەڭسىزلىك ئىچىدە تۇرۇپ كەلدى. ناھايىتى ئۇزۇنلاردىن بېرى تەڭسىزلىك ئىچىدە تۇرۇپ كەلدى. بۇ 20 يىل بۇرۇنلا ھەل قىلىنىشى كېرەك ئىدى. يۇقىرىقى تەڭسىزلىك، سودا مۇناسىۋىتىدىكى تەڭسىزلىك 20 يىل بۇرۇنلا ھەل قىلىنىشى كېرەك ئىدى. ئامېرىكا ئەڭ ئاۋارە قىلىدىغان مەسىلىلەر ئىچىگە كىرىپ قالدى. مۇشۇ سەۋەبلىك جۇڭگو ئامېرىكا سودا مۇناسىۋىتىنىڭ ھەل بولمىغانلىقى، تەڭسىزلىكنىڭ يۈز بېرىپ بۈگۈنگىچە يېتىپ كەلگەنلىكى سەۋەبلىك ئامېرىكا ھازىر ئەڭ ئاۋارە قىلىدىغان مەسىلىلەرنىڭ ئىچىگە كىرىپ قالدى. مەسىلەن، ئەۋلادلىرىمىزنىڭ خىزمەت پۇرسىتىنى خەتەرلىك ئەھۋالغا چۈشۈرۈپ قويدى. دېمەك، ئامېرىكىدا ئىش پۇرسىتى، خىزمەت پۇرسىتى. دېمەك، بۇ تۇرمۇشتا، بۇ دېمەك ھايات بۇ دە. بۇلارنىڭ ھەممىسىنى جۇڭگو تارتىپ كەتتى دېگەن گەپ. جۇڭگو بولغان سودا مۇناسىۋىتىگە قارىسىڭىز، ئامېرىكىدىكى ئىش تەرتىپى ۋە خىزمەت پۇرسىتى دېگەنلەرنى جۇڭگو تارتىپ كەتتى دېدى. تارتقۇزۇپ قويدۇق. ئەۋلادلارنىڭ ئىش پۇرسىتىنى تارتقۇزۇپ قويدۇق دېدى. تاموژنا بېجىغا تايىنىپلا جۇڭگونىڭ ئالدامچىلىقلىرىنى توختاتقىلى بولامدۇ يوق، بۇ تەرىپىنى بىلمەيمەن. دېمەك، بۈگۈن سودا ۋەكىلى لەيتزېر خىتاينىڭ بىر ئالدامچى ھۆكۈمەت، ئالدامچى ھاكىمىيەت، ئالدامچى ئادەملەر ئىكەنلىكىنى تونۇپ يەتتى دېگەن گەپ. بىز بۈگۈن سودا ئۇرۇشى قىلىۋاتىمىز. ئەگەر سودا ئۇرۇشى ئارقىلىق مەسىلە ھەل قىلماقچى بولىدىغان بولساق، ئۇنىڭ تەكتى نېمە؟ نېمىنى ھەل قىلىمىز؟ مەسىلەن، بىز ھەل قىلىشقا تېگىشلىك خىتاينىڭ ئالدامچىلىقىنى ھەل قىلالامدۇق؟ يوق. مەسىلەن، سودا ئۇرۇش ئارقىلىق خىتاي ئالدامچىلىقىنى ھەل قىلالامدۇق؟ يوق. ياكى لەيتزېر نېمە دېمەكچى؟ ماركسنىڭ دوستى ئەنگلىس ئەينى چاغدا بىر ھۆكۈم، بىر ئىبارىدە ئىشلەتكەن ئىدى. نېمە دېگەن؟ خىتاي دانالىقى. دېمەك، بۇ خىتاي دانالىقى. بۇنى يېشىپ بەرگەندە كالتە پەملىك، كالتە ئەقىللىق، پەقەتلا پۇتىنىڭ ئۇچىدىكى مەنپەئەتنىلا كۆزلەيدىغان، ئېنىڭدىن باشقا كىشىلەر ئەمەس بۇ خىتاي دېگەن مەنىدە ئېيتقانىدى ئەينى چاغدا ماركسنىڭ دوستى ئەنگلىس. بۈگۈن بۇ يەردە لەيتزېر نېمە دەيدۇ؟ بىز سودا ئۇرۇشى، پەقەت سودا ئۇرۇشى بىلەنلا خىتاينىڭ ئالدامچىلىقىنى ھەل قىلالايدىغانلىقىمىزغا مەن بۇ يولنى بىلمىدىم، بىلمەيمەن، چۈشەنمىدىم دېمەكچى بولۇۋاتىدۇ لەيتزېر. ئەمدى ئاخىرىدا نېمە دەيدۇ لەيتزېر ئەپەندى؟ بۇ سۆزگە قاراڭ، ئوتاندەك، 16 سەكىلىدىغان سۆزكەن، مانا قاراڭ. پەقەت سۆھبەتلىشىش ئارقىلىقلا مەسىلىنى ھەل قىلىمىز دېسەك، بۇنىڭدا ھەل قىلغىلى بولمايدۇ. دېمەك، جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا مۇناسىۋەتلىرى، جۇڭگو ئوتتۇرىسىدىكى دىپلوماتىيەگە ئائىت، ھەربىي ئىشلارغا ئائىت يەنە باشقا-باشقا نۇرغۇنلىغان سۆھبەت قىلىنىۋاتقان تېمىلار ۋە مۇھاكىمە قىلىنىۋاتقان ماۋزۇلارنى بىز پەقەت سودا ۋە سۆھبىتى، مۇشۇ سۆھبەت ئارقىلىقلا ھەل قىلىمىز دېسەك، بۇ مەسىلىلەرنى سۆھبەت ئارقىلىق ھەل قىلغىلى بولمايدۇ. 16 سەر گەپ. 16 سەر گەپ، ئەپەندىم. پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشتى. ھەممە نەرسە ئۆزگىرىپ كەتتىمۇ؟ ئامېرىكىغا قارشى كىنو فىلىملارنىڭ ئېكرانغا چىقىشى توختىتىلدى. ئۇنىڭ ئورنىغا ئامېرىكا جۇڭگو بىرلىشىپ، ياپونغا قارشى تۇرۇشنى ئەكس ئەتتۈرىدىغان كىنو فىلىملار ئېكرانغا چىقتى. بىز دېدۇققۇ، خۇاڭخې دەرياسى بويىدىكى مۇھەببەت ئېكرانغا چىقتى، شياڭگەنلىڭ ئېكراندىن چۈشتى. تۇيۇقسىزلا. بۇنى جاڭ سىنجې نېمە دېدى؟ ھازىر جۇڭگودا سىياسەت شىددەتلىك ئۆزگىرىۋاتىدۇ دېدى. نېمە ئۆزگىرىشنىڭ بەلگىسى مۇشۇ دەپ تۈنۈگۈن لېكسىيەدە سۆزلىدۇق. مەسىلەن، شياڭگەنلىڭ ئېكراندىن چۈشتى، مەركىزىي خەلق تېلېۋىزىيە ئىستانسىسىدا خۇاڭخې دەرياسى بويىدىكى مۇھەببەت، يەنى سېرىق دەريا بويىدىكى مۇھەببەت ئېكرانغا چىقتى. مانا بۇ ئۆزگىرىش دەڭە، ۋەتەنداش. مۇنداق تېز بولمامدۇ ئۆزگىرىش دېگەن؟ مەسىلەن، ساڭا ئامېرىكىلىقلار يامانلىق قىلىۋاتمىغاندىكىن، بىر جۈملە سۆز، كەينىمىزگە قايتىپ سۆزلىسەك، 1998-يىلى 6-ئاينىڭ 27-ئاينىڭ 2-كۈنى سابىق پىرېزىدېنت كلىنتون نېمە دېدى؟ بىر جۈملە. جۇڭگو ھازىر تارىخنىڭ خاتا تەرىپىدە تۇرۇۋاتىدۇ. ئەگەر جۇڭگو تارىخنىڭ توغرا تەرىپىدە تۇرىدىغانلا بولسا، ۋاقىت ئامېرىكىلىقلار ياردەم قىلىشنى خالايدۇ. بۈگۈن نېمە دەيمىز، ھەممە كەلدۇق. ئەمدى قاراڭ، شياڭگەنلىڭ ئېكراندىن چۈشتى. سېرىق دەريا بويىدىكى تاتلىق مۇھەببەت ئېكرانغا چىقتى. دېمەك، مۇناسىۋەت مۇشۇنداق بولىدىغان گەپكەن. مۇشۇنداق بولىدىغان گەپكەن. شۇڭا جاڭ سىنجې نېمە دېدى؟ ھازىر جۇڭگودا سىياسەت شىددەت بىلەن ئۆزگىرىۋاتىدۇ دېدى. مەن يا قىستۇرۇپ قوياي، بۇ شىددەت بىلەن ئۆزگىرىۋاتقان سىياسەت 3 مىليون، 2 مىليون ئىچكىرى خىتايغا ئېلىپ كەتكەن ئۇيغۇر، 3 مىليون نەزەربەندتىكى ئۇيغۇر، 580گە يېقىنلاپ كەلگەن ئۇيغۇرنىڭ يازغۇچىلىرى، زىيالىيلىرىغا مۇناسىۋەتلىك رېجىم، يەنى نەزەربەند قىلىشقا تەسىر كۆرسىتەمدۇ يوق؟ دەرھال تەسىر كۆرسىتىشنى تەلەپ قىلىمىز. رەئىس شى جىنپىڭ ئېكرانغا چىقتى. ئەمدى ئىسلاھات ئېلىپ بارمايدىغان بولسا، قول سالامدۇ؟ ئەمدى ئىسلاھات ئېلىپ بارمايدىغان بولسا، قول سالامدۇ؟ پىرېزىدېنت ترامپ بىلەن نەنسى پېلوسى بىرلىكتە كومپارتىيەگە قارشى تۇرىدۇ. رەئىس شى جىنپىڭنىڭ ئارقا يولى ئېتىپ تاشلىنامدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى خۇاۋېي شىركىتىنىڭ مەھسۇلاتلىرىنى سېتىپ ئېلىشنى چەكلىگەندىن كېيىن، دۆلەت مەجلىسى ئەزالىرى ۋە ئامېرىكا ئالىملىرى يەنە بىر نىشاننى قارىغا ئالدى. ئۇ بولسىمۇ جۇڭگونىڭ ئادەمسىز ئايروپىلانى. نۆۋەتتە ئامېرىكا، كانادا قاتارلىق دۆلەتلەر سېتىپ ئالغان ئادەمسىز ئايروپىلاننىڭ 80 پىرسەنتتىن ئارتۇقراقى جۇڭگودا ياسالغان ئايروپىلانلار. مەن بۇنىڭغا ھەيران قالدىم، ۋەتەنداش. تېخنىكا ئۆزەڭدە تۇرۇپ، ئامېرىكا، تېخنىكا ئۆزەڭدە تۇرۇپ، كانادا. ئەمدى سەۋەب نېمىدۇ؟ ئېھتىمال ھېلىقى ئەركىنلىك، يا ئەركىن سودىنى يولغا قويۇش، ھېلى خەلقئارا بازار، دۇنيا سودا تەشكىلاتى دېگەنلەردە، ھېلىقى ئىش تەقسىماتى بولىدىكەنچۇ، ۋەتەنداش. مەن ئۆتكەندە سىلەرگە دېدىممۇ، دېمىدىممۇ؟ مۇشۇنداق ئىش تەقسىماتى بولىدىكەن. مەسىلەن، بىر ماۋۇ كونترولنى، رېموت كونترولنى ئىشلىسىڭىز، بۇنىڭ تاشقى قېپىنى تەيۋەندە ئىشلەيدىغان، ئېنىڭ قويۇلغان نومۇرلارنى شياڭگاڭدا ئىشلەيدىغان، ئۇنىڭدىكى تەرتىپلەرنى كورېيەدە ئىشلەيدىغان. بۇ نېمە دېيىلىدىكەن دېسىڭىز، خەلقئارا ئىش تەقسىماتى. دېمەك، ھەممە ئادەمنى نەپ ئېلىش، بىر تېخنىكىدىن ھەممە ئادەم نەپ ئېلىش كېرەك. بۇ، ئەلۋەتتە، دۇنيادىكى ئىنسانپەرۋەرلىك، سودا ئىنسانپەرۋەرلىكى دېسىڭىزمۇ بولىدۇ. لېكىن بۈگۈنكى كۈنگە كەلگەن ئادەمسىز ئايروپىلاننى كانادا ئۆزى ئىشلىمەي، ئامېرىكا تېخنىكىسى ئۆزى ئىشلىمەي، خىتاي ئىشلىگەن ئايروپىلاننى ئىشلەتتى دېسىڭىز، بۇ شەخسەن مېنىڭ كاللامدا ئۆتمىدى، ۋەتەنداش. ھەممىسى جۇڭگودا ياسالغان ئايروپىلانلاردۇر. ئۇزۇندىن بېرى ئامېرىكا جۇڭگونىڭ ئادەمسىز ئايروپىلانلىرىنىڭ تېخنىكىسىنى ئامېرىكىدىن يوشۇرۇن ھالدا ئېلىپ كەتكەن. شۇڭا بۇ دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت ئېلىپ كەلدى دەپ ئەنسىرەشكە باشلىغان. شۇنىڭ ئۈچۈنمۇ ئامېرىكا ھەربىي تەرەپ يېقىندىن بېرى جۇڭگودا ئىشلەنگەن ھېلىقى ئادەمسىز ئايروپىلانلارنى ئەمدى ئىشلەتمەيدىغان بولدى. يەنى سېتىپ ئالمايدىغان بولدى دەيدۇ. سېناتور سكوت. سېناتور سكوت نېمە دەيدۇ؟ مۇشۇ كۈنلەرگە يېتىپ كەلگەندىمۇ، بىز يەنىلا جۇڭگو بىلەن غالجىرلارچە سودا قىلىۋاتىمىز. سكوت يەنە مۇنداق دېدى: جۇڭگو بىزنىڭ دوستىمىز ئەمەس. جۇڭگودىن قاچامدۇ؟ ئالما شىركىتى ھەم قەدەم بېسىپ كەلدىمۇ؟ 15%تىن 30%گىچە ئىشلەپچىقىرىش ئىقتىدارىنى جۇڭگودىن يۆتكەپ چىقامدۇ؟ جۇڭگوغا قارشى تۇرۇش ئامېرىكىنىڭ تېخنىكىسىنى ئوغرىلىغانلىقى ئۈچۈنلىمۇ؟ دۆلەت مەجلىسى ئەزاسى كۆپچىككە ھالقىلىق تېخنىكا مەسىلىلىرى ئىشخانا قۇرۇشنى تەكلىپ قىلدى. شى جىنپىڭ پىرېزىدېنت ترامپقا ئىغۋاگەرچىلىك قىلدىمۇ؟ لياۋنىڭ بەلگىلىك ئاۋىئاماتىكا تەيۋەننى ئايلىنىپ ئۆتۈپ، دېڭىز چارلاپ، گۇئام ئارىلىغا قىستاپ كەلدى. بۇلارنىڭ ھەممىسى، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇلارنىڭ ھەممىسى يۇقىرىقى پۇلغا قارايدىغان ژىللار دېگەن تور فىلىمىدىن ئېلىنغان مەزمۇنلار. بۈگۈن ئەتىگەندە سەھەردە قوپۇپ، تاڭ يورۇغۇچە بولغان ئارىلىقتا بۇلار توختىتىپ، يېزىپ، توختىتىپ، تەرجىمە قىلىپ مۇشۇنداق قىلدىم. ياخشىسى بۇلار ئېغىزدا سۆزلىمەيلا خەت بىلەن بېرىۋاتىدۇ، بۇ ياخشى تەرەپ بولدى. دېمەك، خەت بىلەن بېرىۋاتقاندىكىن ئۇنى توختىتىپ يېزىۋېلىشقا بولىدىكەن. بۈگۈن مەن سىلەرگە تەرجىمە قىلىپ، لېكسىيە قىلىپ سۆزلىدىم. ئەمدى يەنە مۇشۇنىڭغا ئالاقىدار ۋە ياكى باشقا تور بەت، تور فىلىم ئىشلىگەن بەتلەرگە قارايلى. شى جىنپىڭ چاۋشيەننى زىيارەت قىلىپ، يولدىن ئېزىپ قالدىمۇ؟ بۇنىڭدىكى مەزمۇن مۇنداق. نېمە دەيدۇ، قاراپ تۇرۇڭ، ھە؟